زبان انسان ءِ پجار انت، ہمے ہاترا ہر کس ہبر کنگ لوٹی۔ بلوچ زندمان ءِ راجی جیڑہ، سیاسی جیڑہ، چاگردی جیڑہ، لبزانکی و نفسیاتی جیڑہاں ہوار ایندگہ تک و پہنادانی سرا تران کناں گوں لس مہلوک ءَ و گوں بلوچ کواسیں زانتکاراں۔ یات بداریت، بلوچی مراگش تران ماں مئے گوں شمئے وتی گدان ٹی وی ءَ۔ دروت پہ بلوچ راج ءَ۔ شرفمنداں، پیسرا ما بلوچ راجدپتر ءِ سرا ہبر کرتگ ءَ، مئے لوٹ و واہگ، مئے مول و مراد ہمیش انت کہ ما مدام گوں یک سرحالے ءِ سرا بیایاں، گوں وتی راج ءِ کواساں، زانتکاراں، نبشتہ کاراں بیاراں و شمئے دیما وتی راج ءَ را ہما چیزانی آگاہی ءَ بدیاں، بزاں وتی جند ءِ پجار ءَ کنائیناں۔ انچو کہ شما سرپد ات کہ ما شما درہا زاناں کہ بلوچ یک باز کوہن و قدیمیں قومے کہ آئی زبانی حوالہ ءَ چہ اوں ماہرین لسانیت گوشن کہ آ باز، مطلب، حضرت عیسیٰ ہوں ساری، مطلب، بلوچ گوں بلوچی زبان ءَ ہمے ایریانی تہا، ہمے جاگہانی تہا، ہمے سرزمین ءِ سرا موجود بوتہ۔ چونکہ بلوچ ہر قومانی تہا مختلفیں بولی بنتیں، ہر جاگہ ءَ نندوکیں مردم وتی وڑا زبان چننت و زورنت و نز کارنت و پزور بنت و دیما ریاں۔ ہمے وڑا بلوچی ہمے وڑیں زبانے کہ آ ہمے وتی شاہرگانی دگانی سرا سفر کنان و دیم پہ وتی منزل ءَ روگا ایں۔ بلے بازیں پٹ و پول کہ انگتاں ایراں، بازیں پٹ و پول کہ آں ترا تاریخی حوالہ ءَ چہ آ پٹ و پول لوٹاں، آ جستانی جواب مئے دیم ءَ ایراں۔ مئے جہد ہمیش کہ ما وتی ہما راج ءِ، ہما سرحال ءِ زانتکار و نبشتہ کنوکیں کواسیں مردماں بیاراں و ہمے جستانی پسو لوٹاں۔ انچو کہ ما زاناں کہ بلوچستان ءِ تہ بازیں ذات یا قوم انت کہ آہانی تہ یکے براہوئی گوشگ بی۔ باز گوشنت کہ براہوئی، باز گوشی کہ بروہوئی۔ مرچی ما براہوئی راجدپتر ءِ سرا یا براہوئی راجدپتر ءِ سرا اے سرحال ءِ سرا گپ جناں کہ اے ردا لہتیں جست انت کہ آ تاریخی پٹ و پول ءَ، تاریخی حوالہ چہ پٹ و پول لوٹاں۔ ایشی ہاترا ما مرچی دعوت داتگ مئے کماش واجہ، نبشتہ کار واجہ الفت نسیم بلوچ ءَ را کہ آ مروچی مئے دیوان ءَ ساڑی ایں۔ منتوار واجہ، وش اتک تئی مروچی مئے تران مراگش ءَ۔ وشنام بات ئے واجہ۔ واجہ، گپ و جست ءَ چہ، اولی جست ءَ من ترا ادا چہ بندات کناں کہ یک جستے وش کہ پیسرا تو اے مارا اے بگوش کہ لفظ براہوئی ایں یا بروہی ایں؟ جی واجہ، اصل لفظ کہ استے، اے براہوئی ایں۔ براہوئی۔ بروہی نہ ایں۔ جی ہاں، بروہی سندھی آں اشرا رنگ داتا، آ اشرا بروہی گوشن۔ واقعی اصل لفظ، بنیادی لفظ آ براہوئی ایں۔ اچھا، اولی لفظ تو گوشے کہ بروہی نہ ایں، براہوئی ایں۔ اگر براہوئی، بروہی کہ براہوئی ایں، جی ہاں۔ اچھا۔ اچھا، براہوئی یک قومی یا یک زبانے؟ ایشی بارے کمو سرپدی بدے کہ براہوئی جند یک قومے گوشگ بی یا زبانے گوشگ بی؟ جی واجہ، گپ ایش انت کہ براہوئی زبان یک دگہ سرحال و موضوعے اور براہوئی قبیلہ یا قبائل آ دگہ موضوعے۔ اچھا۔ تاریخی لحاظا براہوئی زبان شہ براہوئی قبیلہ یا ذاتاں کوہنتر انت۔ اے زبان مروچی ئیں دروشما 300 یا 400 یا 500 سالیا نہ بوتا کہ اے وہدی گوشگ بوہگا ات۔ آ نوبتا آ یک جتائیں پدمنتگیں صورتیا جہلاوان ءِ کوہستگاں گوشگ بوتا کہ نام ئے تورک زبان بوتا۔ براہوئی نام ترک ذاتاں، جی، جی، کوہنیں آئی نام تورک بوتا۔ جی، روایت ہمے ہمیشاں کہ براہوئی ءِ اے نوکیں نامے اور کوہنیں نام ءَ تورک زبان بوتا۔ کہ لہتیں ترک ذات ہمے جہلاوان کوہستگاں نندگ بوتگاں کہ ایشرا توران گوشگ بوتگ۔ توران ترکانی یک مزنیں قومے۔ دیگہ تو ہما توران قوم ءِ لہتیں شاخ ءِ ذات بوتگاں، ہمایانی گسا اے زبان بوتا، ہما زبان یک پدمنتگیں، پسماندگیں صورتا آ ایشی تا گپ جتا۔ و ایشی نام آ وقتا تورک زبان بوتا۔ تاریخی کتابانی تہا اے نام گندگ نہ بیت۔ اے ترک ذات توران ترکانی ٹکر و پاڑہ بوتگانت کہ نامش آیانی کوہنیں ہنکینانی دروشما مرچی ہم ہست انت۔ تورانی ترکانی شہ دمگا گار بوہگا پد اے زبان ہمے نزیک و گورا نشتگیں کردانی لوگانی زبان بوتا کہ ایشی نام کردانی نسبتا پد کردی بوتا۔ یو کردی نام بازیں کوہانی تہا ہنگتا ہست انت۔ تا 1970 ءَ تا کہ 1980 ءِ درمیانی عرصہ ءَ، اے نیامی سالاں دراہیں جہلاوان ءِ کوہستگاں ایشی نام کردی ات۔ ایوکا شہر ءِ مردماں ایشرا براہوئی زبان گوشت۔ پرچا کہ نوں بازیں براہوئی نام ءِ ذاتانی گسا اے زبان سر بوتگ ات و آیانی زبان بوتگ ات۔ پدا کہ براہوئی قبیلہ و ذاتانی جوڑ بوگ چہ براہوئی زبان ءَ سداں سال پد انت و اے قبیلہ یک تاریخی جنگے ءِ آسرا جھالاوان ءَ نشتگیں بلوچ قبیلہانی اتحادیہ ءِ شکل ءَ دیما اتکا۔ پمیشا براہوئی شہ بندات ءَ زبان ءِ نام نہ بوتا، بلکیں بلوچ قبیلہانی اتحادیہ ءِ نام انت۔ اچھا، یک دو تاریخ نویساں نبشتہ کرتا کہ برزکوہی لفظ یا کہ ہمے نام ءَ را براہوئی ءِ بنزہ ءِ ماخذ گوشنت۔ مطلب، آ گوشن کہ مطلب ایشی بنزہ ءِ مرکز بوتا ہمے برزکوہی حوالے ءَ۔ اے بابت ءَ مطلب تئی پٹ ءُ پول چے گوشاں؟ اے واجہ یک ہنچائیں وت گڑتگیں یک بیانے، یک نظرے، و اے گپارا، برزکوہی ءِ گپارا واجہ درستاں ساری واجہ گل خان نصیر ءَ وتی بلوچ تاریخ ءِ تہا نبشتہ کرتا۔ جی، جی۔ آئی گوشتا کہ نوشروان بادشاہ ءَ وہدے کہ کرمان ءِ کوہستگاں بلوچ قبیلہانی سرا ارش کرت و آہانا جت و تاچینت، تو شہ کرمان ءِ برزکوہ ءَ بلوچانی لشکرے لڈت و سوراب و سیاہ کمب ءِ دمگاں آباد بوت۔ تو اچھا۔ ادا برزکوہ ءِ نسبت ءَ آیانا مقامی مردماں آیانا برزکوہی ءِ نام دات کہ دراوڑی زبان ءِ سبب ءَ برزکوہی ءِ نام لوڑت و بروہی و براہوئی بوت۔ اے یک وتگڑیں لفظے کہ میر گل خان ءَ وت دل ءَ جوڑینتا و براہوئی ءِ سرا فٹ کرتا۔ کرمان ءَ ہچ جاگہے ءِ نام برزکوہ نہ انت و اودا یک کوہے ہست انت کہ البرز گوشگ بوتگ۔ جی، و جی۔ البرز، البرزی تو بوت کنت، بلے برزکوہی تو بوت نہ کنت۔ پدا حقیقت ایش انت کہ نوشروان ءِ ارش و تباہ کاری کرمان و مکران ءِ نیاما نشتگیں کوچ بلوچانی سرا ات و کوچانی مرکز و بنجاہ و کلات کیچ بوتگ۔ زانگ لوٹیت کہ کیچ کوچ ءِ مغربی گالوار انت، آئی مغربی لہجہ انت کوچ ءِ۔ ہرچی کوچ بلوچ کہ شہ کرمان ءِ کوہاں وقتی طور ءَ دراتنت و وتی کیچی و مکرانی کوہاں جاہ منند بوتنت، سوراب و کلات ءَ آیانا آیگ ءِ ضرورت نہ انت، چیا کہ اے دمگ و آیانی گموار و دردوار کس نہ بوتگ، ادا چیا کاینت؟ اگاں بالفرض لہتیں گس آہتگ انت، گڑا پدا چون بوتنت، کجا شتنت؟ آنی پدا نشان نیست، گندگ نہ بوتگ کجا بوتگ برزکوہی، نہ کہ برزکوہی نام علاقہ ءَ ہست انت۔ آ دراہ کوچ بلوچ اتنت۔ اے دمگ ءَ کوچ بلوچ یکے ہم نیست انت۔ پدا دراوڑی زبان ءِ ماں اے دمگ ءَ بوگ شہ دنیا ءِ ہچ کتابے ءَ ظاہر نہ انت۔ و پدا دراوڑی ہچ زبانے ءِ نام ہم نہ انت۔ زبانانی یک لشکرے کہ دراوڑی ءِ نام اش در انت۔ اے دراہیں مقدم چٹیں فرضی و دروگیں ہبر انت کہ ہچبر ثابت بوت نہ کن انت۔ کوہنیں تاریخ ءِ باروا میر گل خان، خان احمد یار خان، آخوند محمد صدیق ءِ نبشتہ اے 100% فرضی و وت دل ءَ ٹاہینتگین انت۔ اچھا، تو شہ ایشان چوشیں مطلب سائنٹیفک شاہد یا کہ چوشیں ریسرچ پٹ و پول نہ کرتاں چوش؟ این نہ واجہ، جی نہ، ہچ نہ بوتہ و ثابت، ہچ ثابت بوت نہ کنت۔ اچھا، ایش براہوئی کجام ذات و قبیلہان گوشگ بیت انت؟ مطلب بلوچستان ءِ تہا کہ ہما ہستاں، کجام کجام ایشاں گوشت کنے کمو سرپدی دئے بارے ءَ؟ جی ہاں واجہ، ایشی انچکا ہمے پیرا تفصیل انچکا دراج بیت نا۔ بلے، ما ٹھیک ہے۔ ترا گوشاں۔ جی، جی۔ انچو کہ ما گوشتگ ات کہ جہلاوان علاقہ ڈگار و چراگجاہانی سرا جدگال و جٹ قوم و میروانی قوم ءِ نیاما شہ 1640 ءَ بگر تاکہ 1666 ءَ جی، یک جی۔ بلاہیں جنگے پاد آت۔ جدگال و جٹ قومانی دعوی بوتگ کہ دمگ ءِ گیشتری ملک و میراث و چراگجاہ و کوہ ہمایانی بوتگ انت کہ ڈکالانی وہدا آیاں یلہ داتگ انت و دگہ آبادیں دمگاں شتگ انت کہ پدا آؤکیں میروانیاں اے علاقہ ءِ سرا قبضہ کرتگ و نشتگ انت و آنی سرا وتی دعوی کرتگ۔ آیانی دعوی بوتگ کہ آ شہ جدگال باز ساری اے ملکانی واہند بوتگ انت۔ میروانیانی دعوی بوتگ آ شہ جدگال ساری ملک ءِ تہا نشتگ بوتگ انت، بلے جدگال گوشگ نہ، اما ساری ءَ بوتگ انت۔ اچھا، ہمے دعویانی سرا دوئیں قومانی نیاما سالانی سال کشت و کشار ات کہ شہ دوئیں نیمگا 25 سالانی تہا سداں مردم کشگ بوتنت۔ سو ہر نیمگا ہون گیشتر بوان بوتنت۔ جنگ ءِ آخری یک دو سال ءِ درگتا یک شپے ناگتا جدگالانی بلاہیں لشکرے میر چٹا جدگال ءِ سروکیا سوراب ءِ میروانی کلات ءِ سرا آئی ارش آرت و مزنیں مرد و جنینے و زاگے کشگ بوتنت۔ اے وہدی سوراب ءِ کلات میرو براہو ءِ زاگ میر عمر براہو ءِ دستا ات۔ اچھا۔ 1640 و 1666 ءِ نیامی است انت۔ اچھا، ہاں۔ جی ہاں۔ کشگ بوتا، مزنیں مردمے کشت کشار بوتا۔ اے وہدی سوراب ءِ کلات میرو براہو ءِ زاگ میر عمر براہو ءِ دستا ات۔ کہ میروانی سردار ات۔ جی، جی۔ میروانی سردار لوگے قبیلہ ای نام براہو بوتا۔ براہو آیانی بن پیرک ابراہیم میروانی ءِ نیم نام بوتا کہ پدا سردار خیل قبیلہ ای نام بوت۔ سمجھے جی؟ اچھا، اچھا، اچھا۔ ہاں، جی ہو۔ ایشاں کہ جت و ایشاں حملہ کو، کلات سرا، سوراب کلات سرا پہ جنگالاں قبضہ کت۔ مردم کشگ بوتنت۔ جی۔ نا، تو میر عمر ءِ، آئی گسے مردم ات، آئی جنین ات، مہناز نام اتے۔ نا۔ تو مہناز ءِ کسانیں زاگے است ات، تقریباً 8 و 10، 12 سال ءِ، میر بجار نام اتے۔ ہمے آئی وتی زاگا را زرت و شمے کلات ءَ جست و درات لہتے مردم وتی غلاماں آنا زرت و شمودا وتی ماس و پس ءِ دیا پشین ءَ شت۔ آ پشین ءِ سید ات۔ اچھا۔ میر عمر ءِ جن میر مہناز۔ جی، جی۔ آ شہ پشین ءِ سید ءَ کات۔ و میر بجار ءَ را پہ وتی پت میر عمر ءِ بیرگیری ءَ میروانی قوم ءِ بیرگری واسطہ رودینت و تیار کت۔ 18 سالاں پد میر بجار پہ چیرکائی سوراب آت و وتی قوم ءِ مردمانا میروانی دوزواہ و غلامانا گندان کت و آیانا پہ جنگا تیار کت۔ آئی وتی قومی مردمانی لشکر اینکس نہ بوتنت کہ یک پارگی ءَ گوں جدگالاں مڑ بکننت و جنگا بکٹنت۔ گڑا آئی ہمساہگیں و جدگالیں مخالف قوماں شہ مدد لوٹت۔ جی، جی۔ آ قوماں کہ آرا مدد کت و جنگی مردم و سلاہ دات، آنی نام چوش انت۔ اچھا۔ نگاڑی نقیب، ساسولی، موسیانی زہری، سیاہ پاد، بیزنجو بلفت، جی، جی۔ سرمستانی، رند، رئیس توک، التازئی رئیس، کہودائی، زگر مینگل، محمد حسنی، رخشانی، نوشروانی، ساجدی، جلندزئی۔ اے قومانی داتگیں لشکرانی سروک چوش اتنت۔ اچھا۔ گوشو نگاری و گزے نگاری، اے نقیباں کہ استیں، گوشو نگاری و گزے نگاری سروکیا میر بجارا یک لشکرے دات۔ دگہ شہ سرمستانی قوما صلاحی نامیں مردے سروکیا، آیاں گوں سلاہ و مردماں لشکر دات میر بجارا پہ مدتا۔ جلندزئی قوما یک لشکرے خالد جلندزئی سروکیا میر بجارا مدد دات۔ ہمے جلندزئی قوما دگہ میران جلندزئی سروکیا دگہ یک لشکرے دات۔ اچھا۔ ساسولیاں حاجی توپک نامیں مردے سروکیا میر بجارا مدد دات۔ جی، جی۔ پدا ہمے ساسولیاں دگہ یک لشکرے گواران ساسولی سروکیا میر بجارا مدد دیم دات۔ موسیانی قوما آدم نامیں سروکیا یک لشکرے پہ مدد دات۔ محمد حسینی قوما زیرک محمد حسینی سروکیا یک لشکرے دات۔ رخشانی قوما تیمور رخشانی سروکیا یک لشکرے میر بجارا مدد دات۔ ملک دوستیں نوشروانی سروکیا نوشروانی یک لشکرے دات۔ و اے دوستیں زاک ملک دینار نوشروانی سروکیا دگہ لشکرے میر بجارا مدد دات۔ بیزنجو قوم ءَ آئی یک لشکرے حمل بیزنجو سروکیا دیم دات۔ پدا اچھا۔ بیزنجو ءِ دگہ یک لشکرے نندہ بیزنجو سروکیا آیاں میر بجارا مدد دات۔ رندا عمر بزدار سروکیا یک لشکرے دیم دات۔ قلات التازئی ءَ مہراب التازئی سروکیا اور میر احمد التازئی سروکیا دو لشکر دات، میر بجارا مدد دات۔ اچھا۔ پدا ہمے التازئی قوما شاہ بیگ التازئی سروکیا یک لشکرے دات۔ اچھا۔ تو رئیس توک یا قومے قلات رئیس توک بوتا، آیا زرک رئیس توک سربراہی یک لشکرے دیم دات۔ جی، جی۔ دگہ یک لشکرے ہمے رئیس توکا درک رئیس سربراہی دیم دات۔ اچھا۔ کہودائی قوما کمبر کہودائی سروکی لشکرے دات۔ سیاہ پادا زنگی و سہراب نامیں مردمانی سروکی لشکر دیم دات۔ اے سروکانی لشکر میر بجار براہوئے اتحادی و مدد کنوک اتنت۔ اچھا۔ میر بجارا اے لشکرانا یک شپے تیار کت و نگار کلاتے کش و پہناداں بندانی بنا نادینت و چیر دات و سہب ءَ مالا یک ڈول و چاپی سوری جنے دروشما مردمانا مچ کت و ڈول و ڈماما کت و دیم پہ سوراب کلاتا رہادگ بوتنت۔ انچو کہ کلات نزیکا بوتنت، ڈولانی توار ہشکت و مچی ات و کلات ہما گیٹ میٹ والا کلات دپ پچ کت۔ دارا کلات دپ کہ پچ بوت، لشکر تہا پترتنت۔ گڑا کشت و کشار شروع بوت۔ گڑا ایشاں مزنیں صورتا اے جدگالاں جت کو، اے جت شتاں، پیریں ورنائیں مداسی ہرچی کشے بوتاں، ہرچی درات آ جت شتاں دیم پہ بیلہ و مولا و نال و ہمے سیڈا۔ میروانی لشکر ایشانی پشتا اتنت و ایشانا جنان و کوٹان اتنت تاں کہ پورالی نزیکا جاگہ استیں کشاری، کشاری ءَ جدگال ہما دیم بوتنت۔ اچھا۔ گڑا میر و متبر کہ استیں نیاما کپتنت، میر بجار براہو ءَ جنگ کٹت، میر متبر نیاما کپتنت و علاقہ حد بندی بوت۔ کشاری ءَ کپی ڈیڈار ءِ یک درچکے، آئی سیم کہ آرا ایشاں وتی حد بندی گیشنت۔ دوئیں میرو متبر سلاہ کت، اے مئے حد بندی انت کہ دیما بیلہ ءِ نیمگا اے علاقہ نوں جدگال ئیگ انت، برزا میروانیانی انت۔ گڑا اے علاقہ حد بندی انت۔ اے ہمے سیمسر کجام اتاں کہ ایشاں گیشینت ہمے بارڈر کہ اے جدگالانی ایں، ایش میروانی ایں؟ ہمے بارڈر ایشاں گوشن کشاری، ایشاں گوشن کشاری۔ اچھا، کشاری۔ ایش پورالی ہمے دیم انت۔ پورالی کور کہ نا؟ جی، جی۔ پورالی اے دیم پہ خضدار اے کہت کشاری۔ اے جاہ کہ استے، ادا حد بندی کنگ بوت، و سیم کشہ و لکیر کشہ بوتن تو آ دیم کہ استے جدگالانی حساب بوت، اے دیم میروانیانی۔ ہرچی کہ جدگالانی دستا کپتن تو آ ملک ہمانی بوتن، ہرچی کہ میروانیاں قبضہ کرتن، چاہے جدگال اتن، چاہے وتی اتن، اے ہمیشانی بوتن۔ نا جی۔ اچھا۔ نوں چب، ہاں، پدا اے علاقہ حد بندی ءَ پد کہ اے حد گیشینگ بوت، گڑا جنگ ءَ پد میر بجار ءَ کمک کنوکیں لشکرانی سروکاناں پاگ بندی کت کہ جنگ آیاں کٹ ایت، ہمے سروکاناں آیاں پاگ بندی کت و وتی لشکر ءِ آیاں سردار مقرر کت۔ جی۔ اچھا۔ ہمے سروکانی نام نوکیں قبیلہ جوڑ بوتنت کہ چوش اتنت۔ چہ براہو میروانی ءَ گرگین براہو ءِ نام ءَ قبیلہ گرگینانی جوڑ بوت۔ اچھا۔ قلندر براہو ءِ نام ءِ سرا قلندرانی قبیلہ جوڑ بوت۔ ہاں۔ ہالہ قلندرانی نام ءِ سرا ہالزئی قبیلہ جوڑ بوت۔ سلاہی سرمستانی ءِ نام ءِ سرا سلاہی قبیلہ جوڑ بوت۔ ہالد جلمزئی ءِ نام ءِ سرا ہالد قبیلہ جوڑ بوت۔ میران جلمزئی ءِ نام ءِ سرا میرانزئی جوڑ بوت۔ حاجی سوپک ساسولی ءِ نام ءِ سرا سوپک قبیلہ جوڑ بوت۔ اچھا۔ گواران ساسولی ءِ نام ءِ سرا گوارانزئی قبیلہ جوڑ بوت۔ آدم موسیانی ءِ نام ءِ سرا آدمانی قبیلہ جوڑ بوت۔ زیرک محمد حسنی ءِ نام ءِ سرا زیرکانی قبیلہ جوڑ بوت۔ تیمور رخشانی ءِ نام ءِ سرا تمبرانی قبیلہ، تیمورانی، مرچاں تمبرانی گوشنت، اے قبیلہ جوڑ بوت۔ دوستین نوشروانی ءِ نام ءِ سرا دوستین زئی نوشروانی قبیلہ جوڑ بوت۔ حمل بیزنجو ءِ نام ءِ سرا حملانی قبیلہ جوڑ بوت۔ نند بیزنجو ءِ سرا نندوانی قبیلہ جوڑ بوت۔ عمر بزدار رند ءِ نام ءِ سرا عمرانی قبیلہ جوڑ بوت۔ میر احمد التازی نام ءِ سرا احمدزئی قبیلہ جوڑ بوت۔ شاہ بیگ التازی نام ءِ سرا شاہ بیگ زئی قبیلہ جوڑ بوت۔ زرک رئیس توک ءِ نام ءِ سرا زرک زئی قبیلہ جوڑ بوت۔ درک رئیس ءِ نام ءِ سرا درک زئی قبیلہ جوڑ بوت۔ کمبر کہودا ءِ نام ءِ سرا کمبرانی قبیلہ جوڑ بوت۔ زنگی سیاہپاد ءِ نام ءِ سرا زنگیانی قبیلہ جوڑ بوت۔ اے نوکیں قبیلہ بزاں گرگناڑی، قلندرانی، ہالزئی، سلاہی، ہالد، میرانزئی، سوپک، گوارانجو، آدمانی، زیرکانی، تمبرانی، دوستینزئی، حملانی، نندوانی، عمرانی، احمدزئی، شاہ بیگ زئی، زرک زئی، درک زئی، کمبرانی، زنگیانی، میروانی کہ سردار خیل براہو ءِ اتحادی بوگ ءِ اتحادی اتنت۔ اے دوئیں قبیلہ سردار خیل براہو ءِ اتحادی بوگ ءِ سبب ءَ پہ براہوئی ءِ نوکیں نام ءَ مشہور بوتنت۔ ہمے بنیادی حقیں براہوئی انت۔ ایشاں ابید دگہ ہر کس کہ وتارا براہوئی گوشیت، آ لسانی براہوئی انت، بزاں زبان اش براہوئی انت، آ حقیقی بنیادی براہوئی نہ انت۔ اچھا، تو گوشگ ءَ ئے کہ آ کہ براہوئی گپ جناں، آ اصلی براہوئی ہنگا دگراں کہ آ مطلب جسٹ زبان ءَ گپ جناں، بلے نام گپتہ نا۔ اچھا، اصلی ہمیشہ کہ تو انو گوشت ایشانی ایشی سرا۔ اچھا، دگہ گپے تو جنگ ءَ تے، من ترا دگہ جستی اندر در ایشی کناں کہ اے میروانی اور جدگالانی گوں کجام ٹکا سیادی بوتا؟ جدگال واجہ اے باز بوتا، لیکن ایشی سرکردہ قبیلہ برفت قبیلہ بوتا، چھٹہ قبیلہ بوتا، بھوتانی قبیلہ بوتا، جاموٹ قبیلہ بوتا، برہ قبیلہ بوتا، اے دگہ لہتے جٹ قبیلہ بوتن کہ آ جدگال نہ بوتگن، لیکن گمان اتحادی بوتگن، پمیشا آیاں نبی جدگال اش گوشتا۔ پدا اے جنگ ءِ توکا بازیں کسیں جدگال قبیلہ، خصوصاً بلفت جدگالاں، کہ اے میروانی علاقہ نشتگ اتن، ایشاں وتی قوم ءَ را یلہ جنگ ءِ تھا، وتی میراث ءِ خاطرا کہ مئے میراث ریاں، گڑا ایشاں گوں براہوا اتحادی کرت۔ ٹھیک ہے نا؟ اچھا۔ لہتیں قبیلہ، جی ہاں، مثلاً بیزنجو اے بھی جدگالے ات۔ ٹھیک ہے نا؟ اچھا، بیزنجو جدگال۔ جی ہاں، اے بھی جدگالے ات۔ لیکن ایشاں وتی جدگال سازا پتہ ایشاں میراث علاقے داتا نا، ایشاں گو کہ ما گمش سنگت بہ دیاں تو مئے میراث ریاں۔ پمیشا گڑا ایشاں میروانی سنگتی کت۔ میر بجار سنگت آرا مدد دات۔ اچھا نا؟ جی۔ ہمبل بیزنجو، نند بیزنجو، ایشاں کسے ہمیں سنگت دات۔ ہمیشہ اے نوں بنیادی قبیلہ ہما کہ براہو قبیلہ ءِ سردار خیل ءِ اتحادی اتنت، ہما براہو ءِ نسبت ءَ ایشاں براہوئی گوشگ بوتنت۔ جی۔ اچھا، یک دگہ منی جستے ہستیں، اے کمو، ہمے جست تو کمو باز گیشینت دا، یک کمو باز نہ بلکہ بازیں حدے تک، بلے ہمے جست کمو ریپیٹ ایں پدا۔ کہ براہوئی اصلی تاریخ چی ایں اور اے نام مطلب کجام نوبتاں چی بندات بوتا؟ ہمے زمانگا کہ انو کہ تو گوشتاں کہ ہمے ایشی نام گتاں اے قبیلہ ہے یا کہ براہوئی نام چدو پیش استعمال کنگ بوتا ہو یا انا؟ انا واجہ۔ ہما زمانہ و نوبت کجام آں؟ براہوئی نام پیشا ہچ کتابے تا، ہچ چیزے تا نبشتہ تا نیاتا استعمال نہ بوتا۔ براہوئی کہ ہمے مطلب اے 1640 تا 1666 درمیان ءَ کہ اے جنگ بوت، ایشی فیصلہ بوت اور میر بجار ہمے اتحادیانی ہمراہی ءَ جنگ ءَ را کٹیت۔ گڑا ہمے جنگ ءَ، ہمے اتحادیانی سروکانا آئی نوکیں قبیلانی شکل دات و آیانا قبیلانی سردار نامینت، آیانی دستاربندی کت۔ ہمے قبیلہ براہوئی اتحادی بوگ ءِ سببا پہ نوکیں نام براہوئی ءَ مشہور بوتن۔ بزاں اے براہوئی اتحادی ہم ایشا براہو ءَ را مدد داتا، اے نوں پہ نوکیں نام وتی کوہنیں قبیلہ ایشاں تو یاد، اے نوکیں قبیلہ جوڑ بوتن، براہو ءِ سببا براہوئی گوشگ بوتن۔ و ایشانی عرصہ ہمے 66 ءَ، اے 1666 ءَ اے جنگ ءِ مطلب فیصلہ بوت نا۔ 1666 ءَ اے جنگ ہلاس بوت، ہمے سال ءَ ایشانی دستبنداری بوت، ہمے سال ءَ اے قبیلہ جوڑ بوت، براہوئی ءِ نام ہمے سال ءَ جو بوت۔ تحریر ءِ تہا براہوئی ءِ نام ہژدہمی صدی ءَ آتا، سندھی تاریخ ءِ تہا۔ آ کتاب کہ استیں، تحفۃ الکرام، سندھی تاریخ فارسی زبان ءِ تہا ایں۔ وقتی اے جنگ خلاص بوت، گڑا ہژدہمی صدی ءَ فارسی زبان ءِ سندھی تاریخ تحفۃ الکرام ءِ سیمی جلد ءِ اولی بار ءِ تاکدیم 422 ءِ سرا پہ خان عبداللہ خان ءَ اے لفظ استعمال بوت۔ کہ آرا براہوئی خان آیا نبشتہ کرتگ ات۔ و براہوئی خان ءِ عبداللہ خان ءَ نبشتہ کرت، براہوئی خان، آئی نسب نامہ انچو داتا وت کتاب ءِ تہا۔ عبداللہ خان بن سمندر خان بلوچ بروہی زمیندار عمدہ سرحد قندہار۔ اے اولی نبشتہ ایں کہ آئی تہا لفظ براہوئی تاریخ ءِ تہا آتا، و اے ہژدہمی صدی ایں۔ اچھا۔ چد و ساری نبشتہ ءِ تہا براہوئی لفظ نیاتا۔ ہنچو وت موتا ہمے قوم ءَ وترا براہوئی گوشتا کہ براہوئی اتحاد بوتا، ہم براہوئی، ہم براہوئی۔ پر مزنیں گپ ایش ایں کہ اے جنگ ءِ مرکزی قبیلہ میروانی انت، آئی سردار کہ براہو انت۔ آ براہوئی زبان نہ، آنی زبان بلوچی بوتا۔ و آیاں وتی اے دریں تاریخ بلوچی شاعری ءِ تہا محفوظ کرتا۔ جی، جی۔ ہمے شاعری ہستیں، ایشرا گوشاں براہو جدگال جنگ ءِ شعر، ایشی دومی نام ایں گوشو ءِ شعر۔ گوشو میروانیانی یک غلامے بوتا کہ ایشاں جنگا پد اے شعر ءَ را یاد داتا۔ پرچا پیشا دود ہمے بوتا نا کہ جنگی تاریخی بوتا یا شجر نسبی بوتا، آرا محفوظ دارگ واسطہ ہمے غلام طبقے آرا، اے میراثی آنا ہمیشاں یاد داتا تاکہ محفوظ بباں۔ گڑا او خاندان ءِ 10 مردم بوتاں، 15 درستاں ہمے شعر آرا یا شجر آرا یاد کرتا۔ پدا دیم ءِ قوم آرا انچو منتقل کنان کرتا۔ اے پیشا یک رسمے بوتا۔ گڑا اے براہو جدگال جنگ ءِ شعر ءِ دومی نام گوشو ءِ شعر انت۔ ما کہ ایشرا پٹ ءُ تلاش کت تو براہو جدگال جنگ ءِ نام ءَ اے شعر ءَ را باز کم مردم ءَ زانت۔ گڑا مارا گوشت شما بوشے گوشو ءِ شعر، گڑا شما شعر رسیت۔ اچھا۔ پرچا اے شعر ءِ انگریزی ترجمہ انگریزاں کہ استیں، دیشتر 200 سال ساری ءَ کرتا جھالاوان گزٹ ءِ تہا۔ لیکن آیاں اصل شعر ءَ را آیاں چاپ نہ کرتا، صرف ترجمہ داتگ ات۔ ما کہ اے شعر ءِ ترجمہ ءَ را کہ من دیست، من و حیران بوتوں کہ وہ اے و درہیں براہوئی تاریخ و اے شعر ءِ تہا ایں، اے نا، اے شعر کجا ایں؟ گڑا ما اے شعر ءَ را پٹے تو جھالاوان و خاران ادا اودا تقریباً 12 سال مارا لگے اے شعر ءِ درگیجگا۔ اچھا۔ لہتیں جاگہ 50 بند اتاں، لہتیں جاگہ 20 بند اتاں، لہتیں جاگہ چے بند اتاں۔ گڑا گریشہ یک مردمے ہست ات، آ قوم نوشروانی ات، نامی مارا یاد نہیں، کمالان کیا۔ گوما مارا یک سنگتے گوشت کہ ساجدی دوستی ءَ، سردار ساجدی ءَ، اللہ بخشی وفات کو، گوشتے کہ ہم ایشی کتابے تہا نبشتہ، ایشی دفتر ءِ تہا نبشتہ ایں۔ ما گوشت، ما یو نزاناں، مارا بزو برو۔ گڑا آ غریبا مارا زرت شت، آ کوہ بر، شاشان کوہ بنا، ایشی ہلک ات۔ مرد پیر عاجز ات، تقریباً 80 سال عمر مردمے ات، و شریعت، اے زبان ءَ گپ بھی در نیاتن۔ ما گو واجہ ما اے مسئلہ آتگاں، ٹھیک ہے نا، ما اشکتا کہ گوشو ءِ شعر گون تو ہستیں، ترا یاد ایں؟ گوشی ہاو، منا یاد ہم ہستیں، گو نبشتہ ہم ہستیں۔ گڑا اچھا۔ ایشی زاگار تو ہر کوشی پیتی ءَ بیار۔ آئی پیتی ہرات، آئی یک رشتے کشت، آئی تا اے شعر نبشتہ ات، لہتے شجرہ تا نوشروانیانی، لہتے شجرہ تا احمد زیانی، اے دوستان گڑا ما لوٹ کو، پدا آئی شعر را دبگال کو کہ ما ٹیپ زریشا ریکارڈ کو۔ اے تقریباً 300، 400 مصرع چہ گیش یک بلائیں شعرے کہ درہیں براہوئی تاریخ ہمشی تہا محفوظ ہے۔ اچھا، منتوار واجہ، وتر آخر یک جستے کناں، تی باز وقت نہ گراں۔ گوشاں کہ یک ایش کہ کلات بلوچ خانانا انگریز رائٹراں پرچہ براہوئی خان نبشتہ کرتا، وہدے کہ آیاں وت گوشتا کہ ایش پنجگور ءِ میر کمبر رئیس ءِ اوبادگاں، پدا دومی نیمگا بلوچی زبان خان ءِ کلات ءِ کہ ایشانی درباری زبان ہم بوتگ، ایشی چی باوجود ایشاں اے بابت ءَ تئی پٹ ءُ لوٹ چے گوشاں؟ اے وجہ ایش سبب ایش ہے کہ اے براہو قبیلہ ما ہم اے جنگی اتحادی لشکرانی گوشو نام گئے۔ جی، جی۔ تو شاہ خان کلات، شاہ خان کلات حکومت نوکی حکومت نہ بوتا۔ آ شے جنگا ساری بھی حکومت بوتا۔ ٹھیک ہے نا؟ جی۔ وہ التازیانی حکومت بوتا۔ ہمیں التازیاں تا وقتے کہ میر بجارا مدد لوٹے شی التازیاں، گڑا آیاں میر احمد التازی ءَ را گوں لشکریا اور شاہ بیگ التازی ءَ را اور مہراب التازی ءَ را، سے مردم گوں لشکراں میر بجارا مدد دات۔ چونکہ میر احمد اے براہو اتحادی ات، پمیشا آ میر احمد، پدا آئی حساب ہمیں براہوئی قبیلہ تہ بوت، براہوئی تہ بوت۔ کہ آ براہوئی اتحادی ات، پمیشا گڑا شاہ پد کہ ہستے، گڑا انگریزاں آرا پمیشا براہوئی حکومت یا بروہی خان لکھتا کہ میر احمد ہمشانی اتحادی ات، براہو قبیلہ اتحادی ات و آ بروہی گوشگ بوت۔ لیکن آنی زبان بلوچی ات، آنی درباری زبان بھی بلوچی بوتا، صرف ہم اتحادی شامل بو وجہ آ براہوئی گوشگ بوت۔ اچھا، اے ہمے جنگ ءَ کہ تو ذکر کو کہ گوں ہمے اتحادی بوتا گوں میروانیانی اور جدگالانی ہمے جنگ ءِ اتحادی دوران ءَ؟ جی ہاں، جی ہاں۔ جی ہاں، ہمے اتحادی بوتا اور وقتی جنگ ہلاس بونا کہ میراث بار بوتا۔ جی، جی۔ گڑا شک کرخا بغیر، کرخا، کڑکوچہ اور خضدار علاقہ میر مہراب اور میر احمد آنی جنگ ءِ مدد کنگ ءِ صورت ءَ اے علاقہ بھی آنے دگ بوتن کہ ساری ءَ علاقہ خان کلات ءِ حکومت ءِ تہ نہ اتنت۔ ٹھیک ہے نا؟ خان کلات ءِ حکومت شہ کلات و ہمے کر و گورے علاقہ تک محدود ات۔ اے علاقہ جنگی خدمتانی عوضا میر احمد ءَ دئیگ بوتن کہ پدا خان ءِ اقتدار تا خضدار ءَ آت سر بوت۔ اچھا، ہنو براہوئی زبان چہ بلوچستان ءَ چہ علاوہ دگہ کجام کجام جاگہاں گوشگ بیت ایں؟ است وجہ کہ ہم کجا کہ براہوئی قبیلہ کہ سو لگ داشت بس سندھا نشتے، اودا گوشگ بیت ایں۔ بلوچستان باز جاگہ تقریباً خضدار تا بگہ تا بیلہ درمیان علاقہ، تاکہ رخشان علاقہ، چوشیا ادا خاران، نوشکیا، ادا براہوئی زبان گوشگ بیت ایں، ٹھیک ہے نا؟ اور بلوچی ہم ہستے، براہوئی بھی ہستے۔ ہم یک قبیلہ، یک جاگہ براہوئی آبادی نشتا، براہوئی گوشوکانی، آ براہوئی کنتے، بلوچی گوشوکانی نشتا، بلوچی کنتے، قبیلہ ہم یکے نے، یک جاگہ براہوئی کا، یک جاگہ بلوچی کا۔ پتہ بنیادی قوم تو بلوچاں۔ محمد سنزی ایں، چوش کہ ایشانی بھی استاں کہ آ نوشکی نندوکیں، یا کہ بادینی آں یا محمد سنی آں، ایش گیشتر بلوچی کناں، پدا اے دمگ کہ نشتگاں، ایش براہوئی کناں، براہوئی کناں، جی ہاں۔ جی ہاں، اے میں مشکے امام حسین یا اے بلوچی کناں۔ جی، جی۔ بس سوراب امام حسین یا اے براہوئی کناں۔ ہاں۔ خضدار امام حسین یا نیم بلوچی کناں، نیم براہوئی کناں۔ میں پنجگور تے امام حسین یا بلوچی کناں۔ یہ نا، نو ہر کجا کہ آ زبان اکثریت گوشوک ہستاں، زبان بدل بھی ظاہر 10 سال، 5 سال، ٹھیک ہے نا، ہما علاقہ ہما زبان ہما زوری۔ باقی ایشے کہ تاریخی لحاظا براہوئی زبان یک دگہ موضوع ہے اور براہوئی قبائل آ دگہ موضوع ہے۔ اچھا، تو شے اے دو جتا جتائیں چیزاں نشے یک جا کنگی نہیں؟ یا جتا جتا۔ براہوئی زبان کہ ہستے آ کوہنیں زبان ہے۔ اور آ وقتا آ یک گردانی بوتا براہوئی گرامر ہے بس۔ نو آرا زبان بولچال حیثیت داتا، زبان گپ کنگ بھی بلوچی و سندھی الفاظاں آرا یک مکمل زبان داتا۔ مکمل و ہنگہ نہیں۔ بغیر بلوچی لفظاں یا بغیر سندھی لفظاں تنی ہوتی مکمل نہیں۔ براہوئی لیکن ایشے کہ گپ جنگ 80% و بلوچی استعمال بھی منی خیال ہے براہوئی جی، بالکل جی، تقریباً 65، 60% آئی لفظ بلوچی ہیں، 20، 30% سندھی لفظاں۔ جی ہاں، آئی ترکی زبان لفظ بھی ہستاں، عربی زبان لفظ بھی ہستاں۔ ہاں۔ جی ہاں۔ منتوار واجہ الفت نسیم صاحب کہ مروچی تو مارا وہد دات، شرف بخشے دیوان مارا سرپدی بازیں دات۔ شرف منداں، مئے مول و مراد ہمیش ایں، ما مدام ہمے یکیں گپ بار بار جناں کہ ما وتی راج ءِ ہما کواساناں، ہما زانتکاراناں، ہما اسکالراناں شمئے دیما بیاراں اور وتی راج ءَ را آگاہی بدیاں۔ ہما چیزانی بابت ءَ کہ آ گوشگ نہ بوتگاں، ہما ہیال کہ آ کتابانی تہا آیاں، آہاں ما بیایاں، آ زانت ءَ، آ شعور ءَ، آ علم ءَ وتی دراہیں مہلوک ءَ را یک گدان ٹی وی ءِ شکل ءَ یا تران مراگش ءِ تہا آیاں بیاراں و سر بکناں۔ مئے مول و مراد وتی قوم ءَ را، وتی راج ءَ را آگاہی دئیگ و ایجوکیٹ کنگ ایں۔ بلوچ راجدپتر ءِ سرا، زبان ءِ سرا، میوزک ءِ سرا، وتی جند ءِ سرا، وتی جند ءَ زانگ مئے اولی جہد ایں کہ ما وتا بزاناں۔ مئے دیوان ءِ وہد و پاس ہمدا چہ آسر بوگا ایں۔ اللہ ءِ باہوٹ ءَ۔